السلام عليكم. نستنكر الفعل السافر الذي قامت به السفيرة الأمريكية يوم أمس، حينما نشرت عبر منصة تويتر بأنها تشعر بالقلق من خلال تعديل قانون الأحوال الشخصية العراقي، وأنهم مهتمين بالطفولة والمرأة. كل شعوب العالم لها تقاليدها وأعرافها ودساتيرها اللي تكفل لها اختيار أديانها، لذلك احنا بالعراق عندنا دستورنا الخاص اللي كفل لنا حرية اختيار الأديان. احنا لا نمشي بتوجهاتكم انتم، ولا لكم الحق التدخل بشؤوننا الداخلية. فعلهم هذا إن دل على شيء فهو يدل على دعمهم للمنظمات النسوية اللي يحاولون من خلالها إذلال الأسر العراقية وبالخصوص الشيعية، حتى تكون تحت أمرتهم وتحت تصرفهم بأي وقت. وأخيرا أحب أوجه كلمة للسفيرة: إن كانت تهمكم الطفولة والمرأة ما سويتوا اللي سويتوه بأطفال غزة ونساء غزة. ما يهمنا لا قلقكم ولا تدخلكم.